اچو ته سنڌي سکون. هيل تائين توهين سکيا آهيو. الف انب، ب بدڪ، ٻ ٻڪري، پ پن، ڀ ڀولڙو، ت تارو، ٿ ٿيلهو، ٽ ٽوپلو، ٺ ٺونٺ، س ثواب، ج جت، ڄ ڄڀ، جھ جھرڪي، ڃ سڃ، چ چرخو، ڇ ڇٽي، ح حجام، خ خچر، د در، ڌ ڌوٻي، ڏ ڏيڏر، د ديل، ڍ ڍڳو، ز ذرو، ر ريل، وڏيري ماري، ز زنجير، س سليٽ، ش شيشي، ص صندوق، ظ ضعيف، ت طوطو، ظ ظالم، عين عينڪ، غين غاليچو، ف فانوسو، ڦ ڦڻي، وڏو ڪاف قلم، ڪاف ڪتو. ۽ هاڻي سکنداسين کي کٽ، خ سان کٽ ۽ خ سان کٽو، خ سان کل، SKH in سک، گ سان گڏهه، گ سان گرم، گ سان گجر. ان جو اچار ٿيندو SG in گن. ڳي ڳچي، ڳ سان ڳچي ۽ ڳ سان ڳل، ڳل معنيٰ چيڪ، ڳ سان ڳڻتي، ڳڻتي سڀئي ڪندا آهن. گهه، گهه سان گهوڙو. گهه سان گهر ۽ گهه سان گهڻو. هاڻي آهن ڱ، ڱ سان سڱ. هي هڪڙو اسان جو خاص اچار آهي سڱ. ڱ سان مڱڻو، ڱ سان چڱو. ل، لام لڪڻ، ل سان لڪڻ، ل سان لفظ يا ل سان لسو. As L in line, اهو آهي اچار اسان جو. هاڻي هي سبق ٿيو پورو. ڊائونلوڊ ڪريو اسان جي موبائل ايپ لرن سنڌي پنهنجي موبائل تي ڊائونلوڊ ڪريو learn Sindhi C D ROM ۽ سکو گهر ۾ ڪمپيوٽر تي سنڌي.